السلام علیکم. تعلقہ پریس کلب نصیر آباد پاراں اواں جی خدمت میں شروع کیل چینل نصیر آباد سماچار جے پروگرام روبرو میں ہر آچر تے کہیں نہ کہیں موضوع تے گفتگو ضرور بدھندا. ایندڑ آچر تے اسیں سندھ جے نامیارے سگڑ لقمان کھوکھر سان کچہری اواں جے اکھن تائیں پہنچائیندوں ڈسن نہ وساریندا. اواں جو پانچو چینل نصیر آباد سماچار ڈسندا رہو ہر روز رات جو 9 بجے.